بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی۔ میݙا اللہ جمیع مومنین دی حاضری منظور و مقبول فرما۔ آمین دی تکلیف کرائے۔ میݙا اللہ جناب سیداں دی عزت صدقہ بانیان مجلس دے مال رزق عزت اچ اضافہ فرما۔ میݙا اللہ کربل دے یوسف دی ماں دا صدقہ، جتنے مومنین بے اولاد ہن، بے گناہ قیدی ہن، بیمار ہن، تمام دیاں پریشانیاں مشکلات دور فرما۔ الہی حسین دے یوسف دا صدقہ، ساݙے پیارے بھائی ذاکر مرحوم تنویر عباس بھٹی دے درجات بلند فرما۔ میݙا اللہ امام حسین علیہ السلام دی ماں دا واسطے کسے عزادار ماتمی مستور نوں اس وقت تک موت نہ ݙیویں جب تک بھیݨ تے بھرا دے زوار نہ بݨ ونڄن۔ الہی ساݙی پہلی اور آخری دعا ہے، ساݙے حقیقی وارث حجت خدا، جیندی اساں رعیت ہیں، وقت دے امام بقیۃ اللہ، وارث خون حسین امام زمانہ علیہ السلام دا جلد ظہور فرما۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے اکھاں بند کر کے بلند صلوات۔ نیک نام سݙیندے تاں صرف علی والا۔ کوئی لمبی مجلس نہیں، بانی دی حیثیت نال حاضری۔ جیڑھی لسٹ امام زمانہ کن ونڄے، میݙا ناں درج ہو جاوے۔ میݙے بعد انتہائی واجب الاحترام بابا جی تشریف فرما ہن، انہاں توں دعا منگدے ہوئے میں آکھے، نیک نام سݙیندے تاں صرف علی والا، نیک نصیب ہوندے تاں صرف علی والا۔ وطن آلیو، ایں ناں پاک دا معجزہ اے ہے جو مرݨ دے بعد جیندے تاں صرف علی والا۔ یار، خوش نصیب ہے او بندہ جیڑھا مجلس شبیر اچ آندے۔ ہر بندے دے نصیب اچ مجلس حسین نہیں ہوندی۔ تساں ݙیہدے ہوسو کئی بندے امام بارگاہ دے دروازے توں پچھاں ول ویندن۔ اوہو بندہ مجلس اچ آندے جیندے تے میݙا چوتھا امام راضی ہووے۔ مجلس حسین ہک درس گاہ ہے۔ بابا جی، اے نہ کوئی سیر و تفریح دی جاہ ہے، نہ وقت پاس کرݨ آلی جاہ ہے، نہ کوئی شغل دی جاہ ہے۔ مجلس دا معنی اور مفہوم کیا ہے؟ گھروں بندہ گمراہ تے بھٹکا ہویا آوے، اتھوں مکمل انسان بݨ کے ونڄے، ایکوں مجلس شبیر آہدے۔ حیدری یا علی۔ لا الہ کو پڑھنے والے، لے مزہ تاثیر کا۔ لا الہ کو پڑھنے والے، لے مزہ تاثیر کا۔ لا الہ کے تحت کے نیچے خون ہے شبیر کا۔ وت سطر سݨ میں کہ لا الہ کو پڑھنے والے، لے مزہ تاثیر کا، لا الہ کے تحت کے نیچے خون ہے شبیر کا۔ لا الہ تو پڑھ لیا، یہ کبھی سوچا ہے، لا الہ بچ گیا، گھر لٹ گیا شبیر کا۔ واہ۔ ماواں دھیاں راضی ہوئے، جنہاں ہائے کیتی ہے، جنہاں سطراں سمجھین۔ ہک ویݨ اوں بی بی the غربت دا سݨینداں۔ مٹی تے ٻہہ تے رووݨ آلے شریف عزادارو، جیڑھی کربلا توں گھن کے شام تئیں آہدی ڳئی ہے، مسلمانو، میں باغی دی نئیں، میں نمازی دی بھیݨ ہاں۔ اللہ مان اللہ۔ عزادارو، دھی علی دی زندگی چ ترائے سفر کیتن۔ ݙو سطراں تے ہک ویݨ سݨاوݨا چاہناں۔ ترائے سفر، پہلی سفر، سیدزادہ جݙݨ تیری ݙاݙی مدینے توں ٻاہر آئی ہے، 40 ہجری اجڑی دا بابا ماریا ڳیا ہے۔ ہائے کر چھوڑے جتنے عزادار آئے ٻیٹھے ہو۔ پہلی دفعہ جݙݨ مدینے توں ٻاہر آئی، 40 ہجری اجڑی دا بابا ماریا ڳیا۔ میݙے وطن دے شریف عزادارو، جݙݨ ݙوجھی دفعہ مدینے توں ٻاہر اکبر دی برات تے رلے آئی ہے تاں کربلا دے میدان اچ نو بے کفن بھرا۔ واہ واہ، مرحبا، مرحبا، ماء حسین دی روضے، بسم اللہ، پتراں دی زندگی ہووے، جوانی نصیب ہووے۔ نو بے کفن بھرا سیدزادہ کربلا دی سرزمین تے بے کفن سمائن۔ عزادارو، جݙݨ تریجھی دفعہ مدینے چوں ٹریے، بزرگ مقدمین ذاکر پڑھدے ہوندے ہن، میݙی سیݨ کربلا آئی ہے، بھرا دی قبر تے آ ٻیٹھی ہے، تے ہولے ہولے ٻیٹھی آہدی ہے، شبیر بھیݨ دا چھیکڑی سلام ہووی۔ شبیر میں شام پئی وینی ہاں۔ سیدہ بسم اللہ، میں نوکر ہاں حیاتی، بسم اللہ لکھ دفعہ پڑھاں۔ بی بی آہدی ہے، شبیر بھیݨ دا چھیکڑی سلام ہووی۔ میݙے امام دی قبر ہل ڳئی۔ سیدہ آہدے، عالیہ بھیݨ ہے جو ایݙی اکبر دی جگیر ہئی، اتھئیں سم پوویں ہا۔ میݙی سیݨ بھرا دی قبر کوں ہاں نال لا کے کھڑی آہدی ہے، میݙا ایہو سفر اخیری ہے، نہیں وطن تے قبر نصیب ہے۔ میں رل کے مرݨے شام دے وچ، تیکوں پیو دا شہر قریب ہے۔ بی بی آہدی ہے، میݙی موت سݨیں، پڑھ فاتحہ چھوڑیں، میݙے ہن حالات عجیب ہے۔ وطن آلے لوگ آہدن شیعہ رونے، رب دی قسم ہے، جیݙی غریب بھیݨ ہووے، جݙݨ دنیا توں ٹر ونڄے، اوندے پتر ماما کوں اطلاع ݙیندن۔ میݙی سیݨ بھرا دی قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، شبیر تیکوں راہی آݨ اطلاع ݙیسن، تیݙی مر ڳئی ہے بھیݨ۔ واہ واہ، واہ واہ، میں نوکر، بسم اللہ، بسم اللہ۔ بی بی آہدی ہے، تیکوں راہی آݨ اطلاع ݙیسن، تیݙی مر ڳئی ہے بھیݨ غریب ہے۔ زندگی دراز ہووے۔ او میں بھیݨاں دے پردے قربان کراں۔ عزادارو، قیامت دا منظر آ، شام دے ٻاہروں آ کھڑی۔ آہدی، اماں فضہ، ونڄ ݙیکھ آ، او درخت موجود ہے، جتھاں آخری ویلے میݙے حسین بھرا دے سر آلی سانگ کھڑائی ہانے۔ جتنے زوار ہے ٻیٹھے ہو۔ عزادارو، ملکہ زنجبار حالت ݙٹھی، انہاں قدماں تے بابا جی پچھاں آئی ہے۔ ہولے ہولے آہدی ہے، دھی علی دی دعا منگ، شالا دائی مر ونڄی۔ آہدی، اماں پردیس اچ تے مرݨ دی دعا۔ فرمایا، بھرا دا معجزہ موجود ہے۔ میݙے وطن دے شریف عزادارو، 18 بھراواں دی بھیݨ ٹری، کیڑھی حالت ہے؟ درخت دی ہر ٹہنی چوں خون دے قطرے ٻاہر پئے آندن۔ میݙی سیݨ دا منہ کربلا آلے پاسے پھرے، ہکل مار کے آہدی ہے، شبیر، آپ ݙسا، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں چوکھا جیوݨا ہے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ، نوکر ہاں۔ فرمایا، شبیر، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں چوکھا جیوݨا ہے۔ عزادارو، قیامت دا منظر ہا۔ ہک حرام زادے غازی دی سیݨ کوں ایہو جئی مکاݨ ݙتی ہے جو میݙی سیݨ دے ݙوہیں ہتھ سر تے آئن۔ ہکل مار کے آہدی، سجاد، ماء دا آخری سلام ہووی۔ ہݨ رووݨ نہ آوی، ہائے اتنی کریں، تیݙے نال اللہ تیݙا گواہ بݨ ونڄے۔ وطن آلیو، فضہ دی آواز آندی ہے، سجاد، ماء مر ڳئی ہے۔ اللہ گواہ ہے، جݙݨ ماء دا نام ہے، پہلے پہلے غسل ݙیویندے، دیگر دا غسل ݙیوݨے شروع تھئے، ادھ رات ہو ڳئی ہے۔ سجاد دی آواز آندی ہے، ݙاݙی، میݙی ماء دے غسل تے دیر کیوں لڳ ڳئی ہے؟ بی بی the آواز آندی ہے، سجاد، توں وقت دا امام ہیں، میکوں ݙسا، میت دی کوئی جاہ خشک رہ ونڄے، غسل ہوندے؟ آہدے، ݙاݙی، غسل نہیں ہوندا۔ بی بی the آواز آندی ہے، سجاد، میں عالیہ دے چہرے تے پاݨی پینی ہاں، یا عالیہ دا میت ہل ویندے۔ ہولے ہولے آہدی، اماں، میݙے چہرے تے پاݨی نہ پا، میں تسے بھرا دی بھیݨ ہاں۔ آہدی، اماں، میݙا بھرا 70 قدم تے پاݨی منگدا رہے، میں قرآن چا کے کھڑی رہی ہاں۔ آہدی رہی ہاں، نہ مارو، ایندا اکبر مارا ڳیا۔ مرحبا، مرحبا۔ بسم اللہ، ماں حسین دی راہ وی ہک منزل ودھا۔ او مکاݨی، او قیامت دا منظر آ، غسل توں بعد کیڑھی شے دی ضرورت ہوندی ہے؟ سارے ٻولو، کفن۔ فضہ دی آواز پئی آندی ہے، سجاد، 18 بھراواں دی بھیݨ ہے، ماں کوں کفن ݙے۔ بابا جی، جݙݨ کفن دا نام آئے، میݙے امام اپݨے مونڈھے توں پراݨی عبا لاہی ہے۔ وطن آلیو، کربلا تے شام دی دھوڑ ہکل مار کے آہدے، ݙاݙی، میݙی ماں دا کفن بݨ پوسی۔ آہدا، اڄ میݙی ماں وطن تے مریا، ایندے مرݨ دے مل پوون۔ مرحبا، مرحبا، ماں حسین دی راہ وی ہک منظر ودا۔ او مکاݨی، او قیامت دا منظر آ، سڄݨا دی وت رت ودھ پئی ہے۔ فضہ دی آواز آندی ہے، سجاد، ݙاݙی مر ونڄی، رت کیوں روویں؟ آہدے، اماں، میت چاوݨ واسطے چار بنداں دی ضرورت ہوندی ہے۔ او مکاݨی، او سجاد دی آواز آندی ہے، اماں، میں بیمار ہاں، باقر دا قد چھوٹا ہے۔ او مکاݨی، او جیویں جو کمر جھکی ہوئی ہئی، فضہ کمر سدھی کیتی ہے۔ ہکل مار کے آہدی ہے، سجاد، اڳلے پاوے پیو پتر چاؤ۔ بی بی آہدی ہے، پچھلے پاوے ڄاݨن، میں دائی ڄاݨاں۔ عزادار۔